ناظرين دولتپور صفن جي انالگ اڪيڊمي ۽ ڊان اسٽڊي سرڪل پاران ٽن ڏينهن جي دولتپور فيسٽيول جاري آهي جنهن ۾ سياسي ۽ سماجي شخصيت لطيف جي پارکو مولا بخش ٻرڙو جي شخصيت ڪردار ۽ جدوجهد تي ارشاد اوٺو پاران ترتيب ڏنل ڪتاب سک نه ستا ڪڏهن جي مهورتي تقريب ٿي رپورٽ ڪري رهيو آهي جي ايم لاکو. دولتپور صفن جي انلڪ اڪيڊمي ۽ ڊان اسٽڊي سرڪل پاران ٽن ڏينهن جو دولتپور فيسٽيول شروع ڪيو ويو آهي، جنهن جي پهرين ڏينهن سياسي ۽ سماجي شخصيت لطيف جي پارکو مولابخش ٻرڙو جي شخصيت، ڪردار ۽ جدوجهد تي پروفيسر ارشاد اوٺو جو مرتب ڏنل ڪتاب سک نه ستا ڪڏهن جي مهورتي تقريب ٿي. جنهن جي صدارت نامياري ليکڪ ۽ سنڌي لينگويج اٿارٽيء جي چيئرمين ڊاڪٽر محمد علي مانجهيء ڪئي، جڏهن ته مهمانن ۾ ناميارن اديبن ادريس جتوئي، رکيل مورائي، بشير هيسباڻي، پروفيسر ارشاد اوٺو سميت اديبن، ليکڪن ۽ شاگردن، عورتن جي وڏي انگ شرڪت ڪئي. سائين مولابخش ٻرڙي جي شخصيت، زندگي ۽ ان جي جدوجهد بابت انتهائي اهم ڪتاب آهي ۽ جنهن ۾ مختلف ليکڪن لکيو آهي. مولابخش صاحب جي همعصرن به لکيو آهي، مولابخش صاحب کان سينئر شخصيتن به لکيو آهي ۽ مولابخش صاحب جن تي ننڍن ٻارن به لکيو آهي. سائين جيڪو آهي سو تمام هڪڙو وڏو جدوجهد جو هڪڙي سمبل آهي ۽ هن وقت اسان جي لاء هڪڙو رول ماڊل جي حيثيت رکي ٿو. مون جيئن اڳ ۾ عرض ڪيو ته سائين جي طبيعت ۽ مزاج ۾ يا جيڪو خود هن ڪتاب مان معلوم ٿئي ٿو ته همدردي جو صاحب، ايثار ۽ قرباني جو مالڪ، وقت جو پابند. سنڌ جو هڪڙو ڏاڍو بهترين ڪتاب ڇپيو آ تاريخ تي ادب تي ٻوليء تي سائين مولابخش کي شخصيت تي جنهن لاء مون کي جڏهن مون ترتيب ڏنو ته مون کي بي انتها خوشي ٿي ڇاڪاڻ ته ان سڄي ڪتاب ۾ دولتپور جي تاريخ به شامل آهي. ڪنهن شخصيت کي اهڙي ڀيٽا ڏني وڃي ٿي ته اها نهايت ئي فخر جي ڳالهه آهي ۽ اسان جي شهر جي لاء تمام گهڻي فخر جي ڳالهه آهي ۽ اسان چاهينداسين ته اهڙا مولا بخش اڃا ٻيا به پيدا ٿين اهڙا رمضان اهڙا ارشاد اوٺو ٻيا به پيدا ٿين ۽ هي نوجوان اڳتي هلي انهن شين کي برقرار رکندا اچن ته. ڪتاب مون تي دوستن لکيو منهنجي لاء ته هڪڙو ائين سمجهان ته زندگيء جو تمام بهترين ڏينهن آهي ۽ اهو ئي مان ثمر کڻي ويندس پاڻ سان شايد مون کي هن کان وڌيڪ ٻيو ڪو ثمر نٿو سجهي. ڪتاب سائين مولا بخش ٻرڙي جي تي جي شخصيت تي جيڪي مضمون ۽ مقالا آهن انهن جي مهورت ٿي آهي نه فقط ان جي مهورت ٿي پر ان ڪتاب تي جيڪا اڀياسي ويهڪ ٿي آهي سا به ڏاڍي هڪڙي بهترين ٿي آهي مون کي خوشيء جي ڳالهه آهي ته هن مهورتي تڪبير تقريب ۾ هن پڌرائيء ۾ ڪتاب جي ۾ جيترا مرد شريڪ ٿيا آهن اوتريون عورتون شريڪ ٿيون آهن ۽ ڇاڪاڻ ته جنهن پروگرام ۾ جنهن هنڌ تي هيتريون عورتون اچي شرڪت ڪن اها وڏي تبديلي آهي. اسان کي پنهنجي بهترين شخصيتن ۽ ڪردارن کي انهن جي زندگي ۾ مان ڏيڻ گهرجي جنهن سان نوجوانن ۾ اتساهه پيدا ٿيندو، جي ايم لاکو، آواز نيوز، دولتپور صفن.